رانا والله That's not my punishment, Kara. لا انا ملوم انت بنشمت ما في. أيوة. انا كلام اول انا بنشمت رانا بعد كده ما كلام. لا كالا بعدين انا You want me to give you punishment. So I say go. رانا Yes. انت جميل ليش؟ عيون أنت جميل. ايوه ما شاء الله زين. انت سبي ميك اب؟ أنا أيوة أسوي ميك اب، ما في شوف. انت تصير صالون؟ لا والله أنا أسوي حق نفسي. شوف تشك. إيش تشيك؟ انت ميك اب روم. ما في ميك اب روم. لا انت كلام انا بيج روم انا كله ميك اب. انت اول كلام انا. ها ما في بيج روم، بيج هاوس، بيج روم. بس ما في وري انت بعدين انت يعطيه عين. سي ما شاء الله. ايوه سي ما شاء الله. كبسوا يا ربعي ايه كبسوا. ما شاء الله كله ما شاء الله. رانا انت شرب चाय؟ لا قهوة. कहवा सभी खजूर मालूम? तमर يس تمر. قهوة سوي تمر صح عليك. नाल खजूर भी खाया मरिया कर. كجول يعني تمر. ए كجول. पाकिस्तानी कलाम खजूर. كجور ولا كجول؟ खजूर كجور. اوكي ايوه. अरबी कलाम तमर. ايوه عربي كلام تمر. Yeah. Last time when we play I say تمر you don't इगल understand me. love you मेरी जान दा टोटिया. يا خراشي كل ما اقول حق حد مريجان انا اتوتر ما ادري ليش. ਹਾਏ ਈਗਲ ਦੀ ਵੀ ਯਾਰ ਜ਼ਿੰਦਗੀ ਦੀ ਖੈਰ ਲਾਲਾ. ਈਗਲ ਵਿੱਚ ਨਾਲ ਜੁੜਿਆ ਹੈ ਬਟ ਕੋਈ ਗੱਲ ਨਹੀਂ. ਹਾਰ ਜਿੱਤ ਗੇਮ ਦਾ ਹਿੱਸਾ ਈਗਲ. ਕੋਈ ਗੱਲ ਨਹੀਂ. ਪਨਿਸ਼ਮੈਂਟ ਆਈ ਆਪਾਂ ਪਨਿਸ਼ਮੈਂਟ ਕੀਤੀ ਹੈ خلاص. بس انا مالي شغل. بانشمنت او فيرست بانشمنت كان اسوي استشوار. नाम سوي استشوار فيرست بانشمنت. اوكي تاني ثاني بانشمنت سوي معجون. कोई मसला नहीं. लास्ट sit and up 20 times. ओके Okay. You do this punishment? सेम Same. Okay. Really I do easy my because- hair. So आदि ये सिटअप करना है. मुंह तो टूथपेस्ट लानी है. yeah, Eh. sit and up. It's okay with that. خلاص يا شاروخ خان. انا शाहरुख खान बेबी. انا बिग स्टार. يا ابن الحلال. लाले और डबल तो ओपन कराओ. किधर टूट गए हो? الله يسعدك. टेंशन والله जी ما पाया أدري डबल حبيبي. बड़ा तो नहीं نشوف आया. بعدين ان شاء الله. जिन्ने मुंडे अपने को बैठे ने सारे मुंडे मिल के एक दिल भी मरन ते अपना डबल ओपन होंदा. इन्ना मुल्क बैठा ते मोड़ भी सरकार मेरी. ओ माय गॉड. डबल ओपन कराओ. ट्रिपल या पेन फड़ सकने हैं. होने दे कोई नहीं. इन्हें जेड़ा अपने को जितना है अपने को नहीं वही जितना है बस. एक ही जितना है इन्हें. ربعي يا ربعي افتحوا الدبل. होने दे कोड़े कख कंडा नहीं. This was a good match والله. Strong match. आना सेम शाहरुख खान. No, more beautiful. ओ वाली तू उन्हें ज्यादा ब्यूटीफुल है. انت मालूम शाहरुख खान? Of course I know شاروخ خان. शाहरुख खान is good actor. دفداس. شاروخ خان دفداس. शाहरुख खान देवदास मालूम. انت देवदास اكيد معلوم دفداس. हैं. देवदास मूवी शाहरुख खान जिन. ايوه. انت شوف موवी. انا اشوف موفي. انت ما في معلوم ليش هو سبي हिंदी कलाम. انت انا اشوف كثير موفي عندي. انا ما في شوف موفي غير عندي. لا انت شوف سبي ट्रांसलेट ओके. اها. Why not? I will try.
I have sari in my home, you know. I have two. ايه معلوم. انت سنجل؟ ايوه انا سنجل. ما في شادي لا والله ما في شادي. ولا؟ والله. هاي هاي الله اكبر. يا رب الامور وسعت. انت جميل ولا انت ما في شادي؟ شو؟ انا ما في حصل نفرات كويس. انا ما في مشكلة. ما في مشكله. انت في شادي؟ ايه انت شادي؟ لا لا ما في شادي لكن انا موجود. اي اوكي. انت شوف ما في نفر انا موجود. انت كلام انا ما في مشكلة. انا ما في مشكله.